شاءه وطوى تقدر الحجارة كشف حمود رب العالمين راودته الجبال شموع من ذهب النفسي فأراها أيام الشمم فأكدت زهده فيها ضرورته إن الضرورة لا تدعو على العصم وكيف تدعو إلى
أبدا على حبيبك خير الخلق كلهم كالزهر في طرف والبدر في شرف والبحر في كرم والدهر في همامي كأنه وهو فرد من جلالته في عسكر حين دار وهو في هشمي كأنما اللؤلؤ المكنون في صدف مرديني مبتقين هو مبتسمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يعدل تربا ومعظمه طوبى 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 لمنتشق منه وملتزم لا طيبى يعدل تربا ومعظمه بالي متشقين مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ജാഹിലിയത്തിൽ ഊരിരുൾ പല നാട് ദുഃഖത്തിലാണ്ട് കാലത്തുരാമിനപ്പെട്ട പൂമകൻ ശോഭ വിശുകയായി ഉലകിൽ ശാന്തി നൽകുകയാ ശോഭ വിശുകയായി ഉലകിൽ ശാന്തി നൽകുകയാ ആമീനെന്നുള്ള നാമം അറബികൾ വിളിച്ചല്ലോ അറബികൾ വിളിച്ചല്ലോ ആമീനെന്നുള്ള നാമം അറബികൾ വിളിച്ചല്ലോ അറബികൾ വിളിച്ചല്ലോ ഒരിക്കൽ മുസ്തഫ നബി ചെന്നിരുന്ന ഗുഹക്കകത്ത് മലക്ക് വന്നല്ലോ ജിബരീൽ വന്നല്ലോ മലക്ക് വന്നല്ലോ ജിബരീൽ വന്നല്ലോ ശോഭ വിശുകയായി ഉലകിൽ ശാന്തി നൽകുകയാ ശോഭ വിശുകയായി ഉലകിൽ ശാന്തി നൽകുകയാ നമുക്ക് ഇനി ഉറുദൂര് കുറച്ച് നാത്ത് കേട്ടിട്ട് പിന്നെ